Bonjour, dans cette vidéo on va voir un exercice corrigé sur l'étude d'une fonction logarithme népérienne. Cet exercice est formé de deux parties. Dans la première partie, on a une fonction g définie sur l'intervalle 0 plus l'infini par g de x égale x moins 5 plus 5 ln de x. Il demande dans la première partie d'étudier le sens de variation de la fonction g sans calculer les limites, et dans la deuxième partie, il demande de montrer que l'équation g de x égale 0 admet une solution unique alpha appartient à l'intervalle 1,8-1,9, en déduire le signe de g de x sur l'intervalle 0 plus l'infini. أنا رح خلص أول بارتي بعدين بنتقل على البارتي 2 اللي هي étude la fonction f. Alors, dans la première partie, on a la fonction g définie sur l'intervalle 0 plus l'infini par g de x égale x moins 5 plus 5 ln de x. بيطلب مني étudier le sens de variation de la fonction g sans calculer les limites. Pour étudier le sens de variation d'une fonction, il faut étudier le signe de sa dérivée. Alors tout d'abord, on cherche la fonction dérivée de g qui est la fonction g' de x. عندي الديريفي للx moins 5 égale 1. حتى اجيب الديريفي لل 5 fois log de x بخلي ال 5 مثل ما هي وبجيب الديريفي للlog de x. الديريفي للlog de x هو 1 sur x. بصير عندي g' de x égale 1 plus 5 sur x. alors c'est égal x plus 5 sur x. حتى اعرف الفارياسيون للفونكسيون g مثل ما قلنا بدي اعمل étude de signe للديريفي. عندي انا الاكس بوزيتيف لانه الاكس موجوده بالانترفال 0 بلس l'infini. هيدا بيعني كمان الاكس بلس 5 بوزيتيف. بصير عندي النيوميراتور بوزيتيف والدينوميناتور بوزيتيف. هيدا بيعني g' de x بوزيتيف quel que soit x appartient au domaine définition de g. بما اني صرت بعرف السين للg'، انا صار فيني ارسم التابلو دو فارياسيون دو لا فونكسيون g. باول لين بحط الدومين ديفينيسيون اللي هو الانترفال 0 بلس l'infini. بتاني لين بحط السين للg' de x. عندي g' de x strictement positif على الانترفال 0 بلس l'infini. بثالث لين بحط الفارياسيون للفونكسيون g. بما انه g' de x positif على الانترفال 0 بلس l'infini, alors g de x est strictement croissant sur cet intervalle. هذا بالنسبة لأول بارتي. بالبارتي B بيقول لي montrer que l'équation g de x égale 0 admet une solution unique alpha appartient à l'intervalle 1,8-1,9. Puis, on déduire le signe de g de x sur l'intervalle 0 plus l'infini. بداية كيف ببرهن انه l'équation g de x égale 0 admet une solution unique alpha appartient à l'intervalle 1,8-1,9. نحن هون بنستعمل الكورولير de théorème de valeur intermédiaire. حتى برهن انه على هيدا الانترفال عندي solution unique للإيكواسيون g de x égale 0. لازم برهن على هيدا الانترفال انه g هي fonction définie, continue et strictement monotone. Et puis il faut calculer g de 1,8 et g de 1,9 et il faut que ces deux valeurs sont de signes contraires pour que leur produit soit négatif. Alors tout d'abord, sur l'intervalle 1,8-1,9, on a la fonction g est une fonction définie, continue et strictement croissante. أنا بيهمني deux conditions nécessaires إنه تكون الفونكسيون g continue وتكون strictement monotone, c'est-à-dire ou bien strictement croissante ou bien strictement décroissante sur cet intervalle. Et puis, on calcule g de 1,8. g de 1,8, on met à la place du x 1,8 dans l'expression de g. Alors g de 1,8 c'est égal 1,8 moins 5 plus 5 ln de 1,8. Alors c'est égal à peu près moins 0,26. Et on calcule g de 1,9. g de 1,9 égale 1,9 moins 5 plus 5 ln de 1,9. C'est à peu près 0,1. حتى يطلع عندي الإيكواسيون g de x égale 0 عندها solution unique على هيدا الانترفال. لازم يكون الg لل 1,8 والg لل 1,9 واحدة أكبر من 0 واحدة أصغر من 0. عندي أنا
G لل 1.8 طلعت موان 0.26 يعني نيجاتيف، والجي لل 1.9 طلعت 0.1 يعني بوزيتيف. هيدا بيعني l'équation g de x égale 0 admet une solution unique alpha appartient à l'intervalle 1.8-1.9. يعني حتى برهن انا الايكواسيون g de x égale 0 عندها solution unique alpha موجوده بهيدا الانترفال. اول شيء لازم يكون عندي دو كونديسيون مأمنين انه الفونكسيون كونتينو وستريكتو مونوتون على هيدا الانترفال. بما انه انا معي الجي ديفيني كونتينو اي ستريكتو مونوتون هي ستريكتومون كرواسون على الانترفال 0 بلس لانفيني، معناتها هي ديفيني كونتينو اي ستريكتومون كرواسون على الانترفال 1.8-1.9، لان هيدا الانترفال موجود ضمن الانترفال 0 بلس لانفيني. بس تأملوا معي انا هدول الشرطين، برجع بعمل كالكول للجي دي 1.8 والجي دي 1.9، لازم وحده تطلع اكبر من 0 ووحده اصغر من 0 حتى يكون l'équation g de x égale 0 admet une solution unique alpha sur cet intervalle. بعد ما برهن انه l'équation g de x égale 0 admet une solution unique alpha sur cet intervalle، بيطلب مني en déduire le signe de g de x. en déduire معناتها انا بدي استنتج السين لل g de x. انا اللي برهنته انه l'équation g de x égale 0 admet une solution unique alpha sur l'intervalle 1.8-1.9. Alors, il existe un seul réel alpha pour lequel on a g de x égale 0, c'est-à-dire g de alpha égale 0. Donc, il existe un réel unique alpha pour lequel on a g de x égale 0. Alors, comme g de x est strictement croissant, alors, dans l'intervalle 0 alpha, g de x est négatif, et dans l'intervalle alpha plus l'infini, g de x est positif. عندي أنا g de x بعرف إنه هي s'annule pour alpha, car alpha est la solution unique de l'équation g de x égale 0. بما إنه هي s'annule pour alpha وهي croissant، معناتها قبل الألفا g de x négatif وبعد الألفا g de x positif. Alors, si x appartient à l'intervalle 0 alpha, on a g de x est négatif. Et si x appartient à l'intervalle alpha plus l'infini, alors g de x est positif. هذا بالنسبة لأول بارتي. ننتقل على البارتي 2. بالبارتي 2 بيقول لي soit f la fonction définie sur l'intervalle 0 plus l'infini par f de x égale x moins 5 ln de x sur x. بيطلب مني بأول بارتي calcule la limite de f en 0. أكيد هذا الزيرو هو 0 plus et interpréter graphiquement le résultat. Alors il faut chercher tout d'abord limite de f de x lorsque x tend vers 0 plus. C'est égal limite lorsque x tend vers 0 plus de x moins 5 fois ln de x sur x. هلا أنا فيني حط دغري محل ال x 0 وجيب الليميت. بيطلع عندي 0 moins 5 c'est égal moins 5 fois ln de 0 c'est égal moins l'infini. بصير عندي moins 5 fois moins l'infini c'est égal plus l'infini sur 0 plus c'est égal plus l'infini. ولكن أنا حتى أفرجيك الليميت بشكل أهين راح أقسم الفونكسيون f de x لشقفتين، واحدة x moins 5 sur x والثانية هي ln de x. حتى أجيب الليميت راح أحط محل ال x 0 بيعطيني moins 5 sur 0 plus nombre sur 0 égale infini، وعندي moins par plus c'est égal moins l'infini. Alors, la limite de x moins 5 sur x lorsque x tend vers 0 plus, c'est égal moins 5 sur 0 plus, alors c'est égal moins l'infini. Et on a aussi limite lorsque x tend vers 0 plus de ln de x, c'est égal aussi moins l'infini. On a moins l'infini fois moins l'infini égale plus l'infini. بعد ما اجيب الليميت بالزيرو بيقول لي interpréter graphiquement le résultat. On a limite lorsque x tend vers 0 plus de f de x égale plus l'infini. هيدا بيعني la droite d'équation x égale 0 est une asymptote verticale. هيدا بالنسبة لأول بارتي. بتاني بارتي بيطلب مني la limite de f en plus l'infini. Limite لل f de x lorsque x tend vers plus l'infini هو limite lorsque x tend vers plus l'infini لل x moins 5 fois ln de x sur x. هلا إذا بحط محل ال x plus l'infini
رح يطلع عندي بلس لانفيني فوا بلس لانفيني هو بلس لانفيني على بلس لانفيني، يعني هيطلع عندي بلس لانفيني على بلس لانفيني. C'est une forme indéterminée. Tout simplement حتى حل هيدا الفورم indéterminée فيني استعمل الرègle de l'hôpital. Ou bien si on remarque عندي ال x moins 5 sur x c'est une fonction rationnelle. الفونكسيون راسيونيل هي نجيب لها الليميت انا بالانفيني. لهيك انا بقسم ال x moins 5 fois ال n du x sur x مثل ما قسمتها فوق، يعني بقسمها x moins 5 sur x fois ال n du x. Et puis on cherche la limite. الليميت لل x moins 5 sur x بما انه هيدي فونكسيون راسيونيل مثل ما قلنا، حتى اجيب الليميت بالانفيني باخذ المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور، بعمل سامبليفيكاسيون وبجيب الليميت. x sur x c'est égal 1 معناتها الليميت لل x moins 5 sur x lorsque x tend vers plus l'infini c'est égal 1. Et on a aussi lorsque x tend vers plus l'infini الليميت لل ln du x égale plus l'infini. بصير عندي هيدا الليميت بيساوي 1 fois plus l'infini alors c'est égal plus l'infini. هذا بالنسبة للليميت. بالبارتي اللي بعدها بيقول لي démontre que f' de x égale g de x sur x2. Et puis dresser le tableau de variation de f. Tout d'abord, il faut calculer f' de x. On a f de x égale x moins 5 fois ln de x sur x. أنا عندي ال f بهالشكل مكتوبة sous la forme u sur v. نحن بنعرف نجيب الديريفي لل u sur v هي u prime v moins v prime u على v كاري. ولكن أنا ما راح أشتغل على ال u sur v، راح أغير الفورم تبع ال f. ال f راح أكتبها أنا sous la forme u fois v. هي x moins 5 sur x fois ln de x alors c'est égal u fois v. عندي ال u هي x moins 5 sur x وال v هي ln de x. حتى اجيب الديريفي لل u fois v بدي اجيب ال u prime وال v prime. ال u prime هي ديريفي لل x moins 5 sur x. ال x moins 5 sur x هي de la forme u sur v، الديريفي لها هي u prime fois v moins v prime fois u sur v carré. u prime c'est égal 1 fois v alors x moins le v prime égale 1 fois u يعني moins 1 facteur x moins 5 sur v carré alors sur x2. بعمل développement le numérateur بيطلع c'est égal x moins x0 plus 5 sur x2 alors c'est égal 5 sur x2. هيدي ال u prime. ال v prime بتساوي الديريفي لل ln du x هي 1 sur x. هلا بما انه ال f هي de la forme u fois v معناتها ال f prime هي de la forme u prime v plus v prime u. C'est égal u prime fois v c'est-à-dire 5 sur x2 fois ln du x plus v prime fois u c'est 1 sur x facteur x moins 5 sur x. بأول ترم عندي الدينوميناتور هو x2 يعني عندي 5 ln de x sur x2. وبتاني ترم عندي الدينوميناتور x fois x يعني x2، يعني عندي أنا ميم دينوميناتور x2 بقدر إجمعهم تطلع ال f prime de x égale 5 ln de x plus x moins 5 sur x2. هلا هو طالب مني برهن ال f prime de x égale g de x sur x2. الدينوميناتور طلع معي x2 وانا معي g de x بتساوي x moins 5 plus 5 ln de x يعني النيميراتور هو g de x معناتها ال f prime de x égale g de x sur x2. بعد ما برهن ال f prime de x بتساوي g de x على x2 بيطلب مني puis dresser le tableau de variation de f. حتى ارسم التابلو de variation de f لازم اعمل étude de signe للفونكسيون ديريفي اللي هي f prime de x. أنا معي ال f prime de x بتساوي g de x على x2. أكيد ال x2 بوزيتيف معناتها ال f prime de x بتاخد نفس السين لل g de x. Alors on dit comme f prime de x égale g de x sur x2 et on a x2 positif alors f prime de x garde le signe de g de x. يعني حتى نعرف السين لل f prime de x لازم نعمل étude de signe لل g de x. نحن بأول بارتي عاملين étude de signe لل g de x معنى g de x négatif إذا ال x appartient à l'intervalle 0 alpha ومعنى g de x positif
إذا ال x appartient à l'intervalle alpha plus l'infini. Avec alpha est une valeur comprise entre 1,8 et 1,9. بما اني انا بعرف السين للجي دو اكس، متى صار فيني اعرف السين للاف بريم دو اكس لان هي بتاخذ نفس السين للجي دو اكس، يعني صار فيني ارسم التابلو دو فارياسيون دو لا فونكسيون اف. على طول بالتابلو دو فارياسيون باول لين عندي الدومين ديفينيسيون اللي هو الانترفال 0 بلس لانفيني. بتاني لين بدي احط السين للاف بريم، ان الاف بريم بتاخذ نفس السين للجي، الجي سنول بور اكس ايجال الفا، بين الزيرو والالفا جي دو اكس نيجاتيف يعني الاف بريم نيجاتيف، وبين الالفا والبلس لانفيني جي دو اكس بوزيتيف يعني الاف بريم بوزيتيف. هذا بيعني انه على الانترفال 0 الفا الاف دو اكس ستريكتومون ديكرواسون، وعلى الانترفال الفا بلس لانفيني الاف دو اكس ستريكتومون كرواسون. حتى كمل التابلو دو فارياسيون بيبقى علي حط الليميت بالزيرو بلس بالبلس لانفيني، هيدول الدو ليميت نحن جايبينهم قبل هني بلس لانفيني، بيبقى علي كمان جيب الاف دو الفا اللي هي المينيموم. حتى اجيب الاف دو الفا بحط محل الاكس الفا بالاكسبريسيون للاف دو اكس، ولكن انا ما معي الالفا هو فالور اكزاكت، انا بعرف الالفا كومبري انتر 1,8 et 1,9. حتى اعمل كالكول للاف دو الفا باخذ فالور ابروشي للالفا. حتى اخذ فالور ابروشي للالفا بما انه هي بين ال 1,8 وال 1,9 بجمع 1,8 بلس 1,9 وبقسمها على 2 وبطلع الالفا، بتطلع الالفا ابري 1,85. يعني الاف دو الفا هي اف لل 1,85. بحط محل الاكس 1,85 وبعمل كالكول للاف دو الفا، تطلع الاف دو الفا ابري سي ايجالمون 1، يعني المينيموم ابري ايجالمون 1. هذا بالنسبه للبارتي سي. بنتقل على البارتي دي. بالبارتي دي بيقول لي سوا ا لو بوين دو لا كورب سي d'abscisse 1. بيطلب مني écrire l'équation de la tangente t à la courbe C en A. L'équation de la tangente t à la courbe C au point d'abscisse 1 est de la forme y égale f' de 1 facteur x-1 plus f de 1. حتى أكمل الإكواسيون للتونجنت بدي أجيب ال f de 1 وال f' de 1. حتى أجيب ال f de 1 بحط محل ال x1 بالإكسبريسيون لل f de x. تطلع ال f de 1 c'est égal 0. لأن عندي أنا log de 1 égale 0، بيطلع عندي 0 sur 1 c'est égal 0. حتى أعمل كالكول لل f' de 1 بحط محل ال x1 بالإكسبريسيون تبعت ال f'. أنا ال f' معي إياها 5 log de x plus x moins 5 على x2. بحط محل ال x1 بتصير ال f' de 1 c'est égal 5 ln de 1 plus 1 moins 5 sur 1 au carré. أكيد ln de 1 égale 0، بصير عندي 1 moins 5 c'est égal moins 4. moins 4 sur 1 c'est égal moins 4. بكون أنا جبت ال f' de 1 وجبت ال f de 1، صار فيني اكتب الإكواسيون de la tangente هي y égale moins 4 اللي هي f' de 1 facteur x moins 1 plus 0 اللي هي f de 1. تطلع alors l'équation de la tangente هي y égale moins 4x plus 4. بعد ما اجيب الايكواسيون دو لا تونجونت بيطلب مني تراسي لا تونجونت تي اي لا كورب سي. بداية برسم ريبير وبدي بلش ارسم التونجونت. التونجونت هو عبارة عن دروات ديكواسيون y égale moins 4x plus 4. انا حتى ارسم دروات بيلزمني 2 بوان بعرف الكوردوني لالهم موجودين على هيدا الدروات. حتى اجيب الكوردوني ل 2 بوان موجودين على هيدا الدروات بعمل تابلو، باخذ حيلا فالور للاكس وبطلع فالور للاي من الايكواسيون للتونجونت. انا معي التونجونت تي هو تونجونت على كورب سي ان ا، c'est-à-dire la tangente passe par le point A. le point A هي le point d'abscisse 1. بما انه هي موجوده على الكورب معناتها الاوردوني لها هو الاف دو 1 يعني 0. يعني اول بوان موجوده على التونجونت هي le point A اللي هي le point de tangence محلها بيلتقي الكورب مع التونجونت. هيدي عندها كوردوني 1 0. هو عاطيني الابسيس لها 1. بما انه هي موجوده على الكورب معناتها الاوردوني لها هو اف دو 1 يعني ايجال 0. حتى اجيب بوين ثاني باخذ حيلا فالور للاكس وبطلع فالور للاي. فار اكزومبل بور اكس ايجال 0 بتطلع عندي الاي ايجال 4. صار عندي انا 2 بوين موجودين على التونجونت،
لو بوان دي كوردوني 1 0 اللي هي البوان A، وبوان تاني دي كوردوني 0 4. بما انه انا صرت بعرف 2 بوان على التونجونت، معناتها صار فيني انا ارسم التونجونت. هلا هيدا التونجونت هو تونجونت على الكورب بالبوان A اللي عندها ابسيس 1، يعني بهيدي البوان. يعني انا من كل التونجونت بهمني بس انه الكورب تونجونت على هيدا الدروات بهيدي البوان، يعني انا بهمني بس هيدي الريجيون من التونجونت. بعد ما ارسم التونجونت بيقول لي ارسم الكورب. حتى ارسم الكورب برجع على التابلو دي فارياسيون. بالتابلو دي فارياسيون عندي بوان بارتيكولير اللي هي المينيموم. هيدا المينيموم دي كوردوني الفا اللي هي 1.85 موان 1. بحط هيدي البوان اول شيء على الريبير، عندها كوردوني 1.85 وابي بري موان 1. هلا حتى ارسم الكورب بقرا التابلو دي فارياسيون دو غوش ا دروات. عندي lorsque x tend vers 0 plus f de x tend vers plus l'infini. هيدي الزيرو، هيدي الزيرو بلس. lorsque x tend vers 0 plus عندي ال f de x tend vers plus l'infini، يعني الكورب بده يبلش من ال plus l'infini. اكيد هون عندي ال x egal 0 هو اسيمتوت فيرتيكال. الكورب بده يبلش من ال plus l'infini، بده ينزل على المينيموم، يعني بده ينزل على هيدي البوان. اكيد بده يمرق بهاي البوان، بهاي البوان بده يكون الكورب تونجونت على الدروات تي. يعني الكورب بده ينزل من البلوس تانفيني، بده يوصل على هيدي البوان، بهيدي البوان بده يكون الكورب تونجونت على الدروات تي، وبينزل على المينيموم. بعد ما يوصل على المينيموم بده يرجع يطلع على البلوس تانفيني lorsque x tend vers plus l'infini. يعني lorsque x tend vers plus l'infini الكورب بده يطلع على البلوس تانفيني. اكيد حتى يرجع يطلع على البلوس تانفيني بده يقطع الاكس x بريم x. لهيك انا المفروض جيب بوان بارتيكولير اللي هي البوان دانترسكسيون دو لا كورب افيك لاكس x بريم x. حتى اجيب الانترسكسيون بين الكورب والاكس x بريم x بحل الايكواسيون f دو x égale 0. هيدي الايكواسيون équivalente à x moins 5 fois ln de x sur x égale 0. هيدي f دو x égale 0. حتى يكون كوسيون بيساوي 0 لازم يكون النوميراتور égale 0، يعني x moins 5 fois ln de x égale 0. عندي برودوي دو دو فاكتور، حتى يكون البرودوي égale 0 بده يكون واحد منهم égale 0، c'est-à-dire ou bien x moins 5 égale 0 ou ln de x égale 0. x moins 5 égale 0 بتعطيني x égale 5، ln de x حتى يكون égale 0 بده يكون x égale 1. هلا x égale 1 هو الابسيس لأول بوان دانترسكسيون اللي هي البوان A. البوان الثاني عندها abscisse égale 5. Alors, c'est le deuxième point d'intersection de la courbe avec l'axe x'. يعني الكورب بده يطلع على البلوس تانفيني يمرق بهيدي البوان. هلا حتى كمل انا واعرف كيف بيطلع على البلوس تانفيني، اذا باراليلمون على الاكس y'، ولا باراليلمون على الاكس x'، بجيب بوان بارتيكولير تاني. par exemple فيني جيب ال f de 8. Par exemple, le f de 8 c'est égal 8 moins 5 fois ln de 8 sur 8 تطلع à peu près 0,77. يعني الكورب بيمرق بالبوان de coordonnées 8 0,77، يعني بهيدي البوان. هيدي البوان de coordonnées 8 0,77. يعني الكورب رح يطلع يمرق بهي البوان، بيقطع فيها الاكس x'، وبيمرق بهيدي البوان. هيدي بوان موجودة على الكورب، يعني c'est-à-dire c'est la deuxième partie de la courbe C. هيك نحن بنكون خلصنا هيدا الاكزرسيس. Merci pour votre attention.